ومنهم الذين يؤذون النبي ويقولون هو أذن قل أذن خير لكم يؤمن بالله ويؤمن للمؤمنين ورحمة للذين آمنوا منكم والذين يؤذون رسول الله لهم عذاب أليم۔ او چہ آیاں لہتے پیغمبرا تکلیف دینت و گوشنت کہ آ ہرچی گوش داری، بگوش کہ آ گوش داروک انت پہ شمئے خیرا۔ آ اللہ ءِ سرا یقین کنت و یقین کنت مؤمنانی سرا، و مہرے پہ ہمایاں کہ ایمانش آورتگ چہ شما۔ و آ کہ تکلیف دینت اللہ ءِ پیغمبرا، پہ آیاں تورینوکیں عذاب ہست۔ منافقاں واجہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا ہمے تہمت جت کہ آ ہر کسی ہرچ وڑیں ہبراں گوش داری و ہر کسی ہبرانی تہا کیت۔ اللہ ءَ آیانی جوابا درائینت کہ ہچبر اے وڑ بیت نہ کن۔ آ سلیں ہبر گوش نہ داری، بلکیں ہرچی کہ گوش داریت، آئی ءِ تہا پہ شما خیر و وشی۔